شیون مره خیلی خاطره دارم. شیون کی وقتی امویه بخانه کلی گب زنی. ایته روز بیدم قوم قاضیان. بعد شیون کی ایته شعر بوگفته خیلی قشنگ. بعد بوگفته بارور انزلی هم هتویه. دایم دوکانی میز پشت ولویه. بوگفتم ری چره بوگفتی بارور هتویه؟ دایم دوکانی میز پشت ولویه. ری فووسته آشغالانه ولو گیدی، کاسه میان پلایه پلو گیدی، ولو پلو کلمه‌یٚ فارسیه، کفشٚ رودشکا کلمه‌یٚ روسیه. آشغال نییم اوجور کی ولو ببم، شاعر نییم مثل تو جلو ببم. وا بدنی تی دوستم بارور، ایروز آیم تی خانه بلته ور. گم تره می امرأ اگر همدمی، ده با گیلکی شعر بیگیم فومنی. محمدٚ نام بوگفتی فارسی، شیون تی نامه بوگو گیلکی. ری دوشمن تی حالٚ مالا بردن دره، به جای شیون تو بزن ایجگره.